ابا. ها. بس هلون ٿا، تون اسان ڇا ڪيون؟ هلي آ. شادي شداد ڪوٽ ۾ ڪرائي پاڻي ڏس. بس ابا، مان کي ڪهڙي ڪار جي خبر. هل ڄاڃي ته ويا. مان کي زاري آ، مون کي جي خبر پئي آ شداد ڪوٽ جا حالات اهڙا آهن ته مان ڪڏهن به شادي ڪونه ڪيان. او ابا، ابا، اسان 30 سالن کان وٺي هتي رهون ٿا، اهي ئي سور آهن. او ابا، ابا، ماڻي به هتو جي. هلي آ. او ابا، ظلم نه ڪر ابا. ڏي وٺ. ابا جاء. شادي پاڻ ڪر، شادي به پاڻ ڪر، مان کي بس سان شادي شداد ڪوٽ ۾. او ابا، شداد ڪوٽ جي حالت ڏسي منهنجو گهوٽ به ڀڄي ويو. او ابا، هي ظلم ٿيل آ. ڪاڏي ويو گهوٽ، ڪاڏي ويو؟ او ابا، هتي اهڙو ادارو ناهي ڪو اعليٰ عملدار پاڻي ڪڍائي. اڄ اسان جي ڄڃ پئي اچي ته هو پاڻ کي ماٺي ڏي. او ابا، هاڻي هو ته ويو، مان هاڻي ڪهڙو منهن کڻي ويندس. تون به هل.